بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصلاة والسلام على رسوله الكريم. میݙے جتنے دوست احباب، ویور حضرات میݙی ویڈیو ݙیکھݨ والے ہن، تمام کوں میݙی طرفوں سلام ہووے اور اللہ تبارک و تعالیٰ سب کوں خوش رکھے، آباد رکھے اور سلامت رکھے۔ اڄ دا پتہ ہے میݙا موضوع کیا ہے؟ اڄ دا موضوع ہے بیٹی اللہ سئیں دی نعمت ہے۔ ٹھیک ہے، بیٹی جیڑھی ہے نا سئیں، او اللہ سئیں دی ٻہوں وݙی نعمت ہے، ٻہوں وݙی نعمت ہے۔ اور جنت تے داخل تھیوݨ دا بیٹی دروازہ ہے۔ اور بیٹی رحمت ہے۔ جیڑھے گھر دے اندر بیٹی کائنی، تاں سمجھو کہ اللہ دی رحمت کولوں او گھر محروم ہے۔ کوئی سمجھ آئی ڳالھ بھلا؟ میݙے عزیزان مکرم، اڄ دا جیڑھا درس ہے، او ہک بیٹی دا واقعہ ہے۔ حضور نبی کریم تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ہک شخص آیا، عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، زمانہ جاہلیت دے اندر میݙے کولوں ٻہوں وݙی غلطی تھئی ہے، ٻہوں وݙی غلطی تھئی ہے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمایا، کیا غلطی تھئی ہے تیݙے کولوں؟ آکھݨ لڳا، سوہݨا، میکوں اللہ سئیں ہک دھی ݙتی ہئی تے پیاری وی وݙے زور دی ہئی تے پیار وی وݙا کرینا میں، وݙے زور دا پیار کرینا میں، جیویں میں ٻیٹھا کرینا اپݨی بیٹی کوں۔ اے میݙے رضوان، میݙے پتر دی بیٹی ہے، میݙی پوتری ہے۔ میں یا رسول اللہ وݙا پیار کرینا میں بیٹی کوں، تے اللہ سئیں جیڑھا ہے، بیٹی وݙی تھیندی آئی، پیاری لڳدی آئی، تے زمانہ جاہلیت ہے، تہاکوں پتہ تاں ہے کہ بیٹیاں کولوں نفرت کریندے ہن، عار سمجھدے ہن۔ میں جیڑھا ہے اپݨی بیٹی کوں جنگل دے اندر گھن ڳیاں تے اپݨے ہتھ نال ونڄ کے کھݙا مارے می تے اپݨے ہتھ نال اپݨی بیٹی کوں دفن کیتے می۔ تے میݙی بیٹی آخری وقت تک آہدی رہ ڳئی ہے، ابو میکوں بچاؤ، ابو میکوں بچاؤ، میکوں نہ مارو، نہ مارو۔ مگر میں اوندے اتے رحم نہیں کیتا، حتیٰ کہ او آواز بند تھی ڳئی۔ یا رسول اللہ، میکوں میݙی بیٹی وݙی یاد آندی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جیلے ڳالھ سݨی نا، حضور دے اکھیں چوں ہنجھو اتنے آیا، اتنے آیا، آپ دی ݙاڑھی مبارک تر تھی ڳئی۔ آپ فرمایا، اگر زمانہ جاہلیت دے اندر کوئی گناہ گھنݨ دا بدلہ گھدا ونڄے ہا، تاں سب توں پہلے میں تیݙے کولوں تیݙی بیٹی دا بدلہ گھناں، جیڑھا تیں اپݨی بیٹی کوں مارے۔ اور ہک روایت دے اندر آندے، آپ نے فرمایا، ونڄ، تیݙے گناہ تاں ختم تھی ڳئن، اللہ سئیں تیکوں معاف کر ݙتے، میں ہی معاف کر ݙتے، لیکن کݙاہیں میݙے سامݨے نہ آیا کر، کیونکہ جݙاں توں میݙے سامݨے آسیں نا، میکوں تکلیف تھیسی۔ بس اتنا خیال ضرور کر۔ عزیزان گرامی، بیٹیاں بڑے اللہ دی رحمت ہوندن۔ دعا ہے اللہ سئیں ساکوں اپݨی بیٹیاں دے نال پیار کرݨ دی توفیق عطا فرماوے، بیٹیاں کوں سمجھݨ دی توفیق۔ کیا ہے؟ کیا مارے؟ دانے مارے، دانے۔ اللہ سئیں سمجھݨ دی توفیق عطا فرماوے۔